سلام و درود و دراہ بات گلیں راج، ہر کجائے وش و سلامت باتے۔ ما یک رندے در اتکیں، مئے کسانیں مسئلہ ءَ، مئے گونڈوے وش نہ ات، تو ما سفرے بنگیج کت و کراچی ءَ رینٹ گاڑی چہ گوادر ءَ زرت و در اتکیں دیم پہ کراچی شریف ءَ۔ تو راہ ءِ ندارگ گران کتاں، کیپچر کنان کتاں، بسانی لیٹک دیان انت، ٹرک انت، اور یک جاگہ ما اتکیں گاڑی ءَ پٹرول مان کو کہ کراچی ءَ پدا ای تئی لک ءِ کنڈگیں۔ لک ءِ کنڈگ وجہ ادا مدام مردم ڈنڈا پاچ گون بیتا۔ نی وا راہیں گاڑی انچو مزہ مزہ ءِ سرا رواں، یعنی کہ ہچ صحیح نہ باں، یعنی انچو مزہ ءِ سرا رواں۔ باقی اے ہمے چڑھائی ایں۔ ادا زیادہ حادثہ بی، پرچا کہ ادا گاڑی اکثر سلپ کناں، مزنیں مزنیں گاڑیاں راہ نہیں اصلا اے، بلے زور نوں چون کنے۔ ملک برابر ایں، بلے ملک ءِ ما جو حکمران در ناپرسان۔ پدا ما اتکیں صدر ءَ۔ صدر ءَ گڑا ما ہوٹلے گپت اور پدا گڑا جلدی جلدی شتیں آغا خان ایمرجنسی ءَ۔ تو آغا خان ءَ ما وجہ ترتاں، آغا خان توکا لہتے نظارگ واکے کو۔ ما اش گران کتاں پورا گاسے یک شیکی پیلسیں، یعنی پدا ما اتکیں سہب ءَ وتی الحمدللہ مئے گونڈو وش بوت۔ پدا ادا کمرہ ما زو، یعنی دو بیڈ کمرہ 3000۔ ما یک فرد دیاں۔ پدا بھی نوں ادا اے ہوٹل ءِ ہرابی ایش کہ یک بیڈ والا حالیک نیست ءَ۔ اور مارا دو بیڈ والا ہی داتی۔ باقی لفٹ نے۔ دگہ عجیب غریبیں لفٹ بھئی، عجیب و غریبیں۔ باقی ما پدا ترتیں شتیں شپا شام کو ریسٹورنٹ دعایا۔ دعا بوان و ورگا بوار۔ دعا بکن، یعنی دگہ زری مدے۔ اور اے ظالما مارا ہمشیں ورگ مرگ دات، ورگی وش اتاں، چو ہم خاص نہ اتاں، بلے پدا ہم بد نہ اتاں۔ اگہ کہ شدی بہ بی، آئی واسطہ شر اتاں۔ مئے پچہ گونڈو بیمار، ما سے چار روچ شدا، ما گڑا اپاریگا شر الکاپا جات۔ ہاں؟ گونڈو، ما گونڈو واسطہ پریشان اتیں۔ گڑا ہمشیں ما نشتیں و پدا چوداں چہ در اتکیں، بلاہیں باز مردم اتکگ ات، تقریباً مارا 6000 بلگے۔ گونڈو وجہ میر برہانی، میر برہان ہمشی گونے بھئی گاڑی، ماشاءاللہ، ایشی گاڑی تاچاں، وہ شر تاچی بھئی۔ ہمشی تاچتگی ما یکوئی ہمراہ بوتیں گوں کہ چارے بھروسہ نہیں۔ چی دیما ما گوشیں کہ گونڈو ترینگا ایں، آ گوں دگہ یکے زرت شو۔ ادا بے کراچی گونڈواں دگر اوستا یلہ مدیے۔ ایش مرد نامی میر برہان، میر دلاور چوک ایں۔ اور پدا ما اتکیں یک جاگہے شریں تازیں مالٹا ء برپ مان مکن کہ برپی مان کنے و مقصد نہ بو۔ برپ پدا آپ ایں، گڑا ترا رس مزہ نے۔ بے اے وڑیں چیزاں، تازیں چیزاں بے، دگہ برپ و سردیں آپ دگہ ہچ مان مکن۔ ژپگا بوری۔ اور ما ہمشی گڑا تازہ تازہ مالٹا اڈ کتگا۔ باقی دلاور برہان ہمشی ترگایاں۔ اے بلے دگہ روچاں، مثال اے آ روچ نہ، پدا اے شارٹ انچو زرتگاں ایر کتگاں شمے واسطہ۔ شما مدام گلہ ہے کہ مئے واسطہ ہچ نہ گرئی، ولی دڈ نہ کن، ما بابا اڈ کنگا دلی دیاں، بلے ما اشیں کہ ڈیٹا پرابلم است، اے ما انگا شمے واسطہ اڈ کتا۔ اے دگہ روچے پدا، مثال دومی روچے۔ ما آتک قدرتا پدا اے روچا کہ ما ایمرجنسی ء شتگ اتیں نو گونڈو الحمدللہ شریں ریکوری بوت، بلے ایشیں کہ پدا اے دگہ روچا ڈاکٹر پیش کت نہ کو کہ اتوار ء ڈاکٹر پدا ڈاکٹر خالد چانڈیو ادا تاج کمپلیکس ء نندیتیں۔ الحمدللہ اشی شریں، الحمدللہ شما گونڈو ء انفیکشن زیادہ بیتا۔ مئے ملک ء نوں زیادہ نزاناں مردم، ہما مثال ٹیسٹ و چوشیں نیستیں۔ ہما خیالی فلاو حساب ء مردم گونڈواں دیاں کناں، کجا ڈوزی لگی گوں، لگی گوں، نہ لگتے گوں۔ دومی ء دیاں، بلے ہمے وڑا گونڈو زیادہ ختم باں۔ دل لاپ اگہ گونڈو گی بے مدارتے، ڈائریکٹ بیارتے کراچی ء۔ باقی ما پدا حامد دی، حامد تاج کمپلیکس ءَ۔ اے منو، اے واجہ کماش۔ حامد جان۔ جی ہاں۔ کجا ہم تو؟ اے بھئی تاج کمپلیکس ءَ حالیا گپتا کہ آزیان مردمی وش نہیں۔